جناب والا لما دویٹی تعلیم کنا حق کے چین والا تینا زبان شن میں دوئی کننگو کینیڈا برطانیہ والا تینا لما دوئی نقدر چاہیسو تو اینو پرس کو شان خواجہ مسونو ہو بہو امو خس کنا تینا زبان شرف تخیق کنا ہنینا زبان براویم دنیا نیرو زبان تا سچ گچینو زبان سے صدر علی وقار بدقسمتی بان یا گڑا نفساتی غلامی کے ننا بندگا کگرتے نا ہی تنا نیامٹی انگریزی شاغا تو ننو دے قابل چانے ولی اگر ہمو بندگ ردٹی اردو نا نیامٹی براوی ٹیت کرے تو مخیریاتے اینو ندور علم ندورے اینو سالاتا سفر بھی رگنڈگا تیٹیے سر مرے جناب والا اینو تو دنیا سے بالا سے نکچنک مسنے اینو انٹرنیٹ و گوگل نہ زمان ہے تو داسا ضروری کہ نمبیر علم نا کہ ایلو زبان الکننگت 6 سال خلین و پدین خالی بیرہ پینا نا زبان نہ توتا مرے صدر مجلس کنا حقی تینا حق خواوے اینو آندہ ہلانے کے وکی تینا آنینا لمدوی براوی تی تعلیم حاصل کے وے ای دنیا ایدہ ورندی توکے کنا زبانم زبانسے کنا زبانم زبانس ارے گڑا انتے کنکن شغانس مرے جناب علی براوی زبان پر سخینہ متکنا زباناتی آنے سٹے ولی دا لما بولی اینو انتے دا خپدی مسن اینو ننا زبان انتے قدر خمبا دانا سبب کے بادراتا میرو میرواڑی آنا لیستے نواب نورو سروانٹی تو میر نورا مینگلا زبانم جلاوانٹی لون خان وسوسنتن حوار اور صلاح الدین بابا براوی نور محمد پروانہ نا زبانم براوی پدیم نم پدی انتے جناب والا برس کو ایرو و بادرا پارو کاسر تو ننا زبان انتے قدر خمبا بلکہ ننا زبان تو دنیا نا گچے نا زبانی اہلی کلمان کنا داخواستے کہ بابو ہینو نا دا دور مقابلہ او ناور کن تھی نا خودی اور ذاتی چائنداری نا زمانہ ہے چائنداری کن ضروری کہ لما دوئی تھی یعنی چائنداری نا بنائے کے صدر مجلس ای تاک تو بازو داخست تو ضرور پاروٹ کے کنا زبان براوی بازنین و زبان سے اراٹی شاعری نا جتا تو کلم کاری چسم مزغا کو ای تینا ہی تا تدا شہراتی سر کاؤ داخواستے تون ہوار کے اینو نا مجلس اٹ کنا زبان ننا تعلیم نا کنا النگ سفیر مر سوزنا پیغامی کی سما کرنی ہے نو زمان بدل مس سما کرنی ہے نو زمان بدل مس اینو زندگی نا فسان بدل مس اینو الکن دیر ارمان دیر کن اینو الکن دیر ارمان دیر کن گڑا سراٹی خنان بدل مس والسلام لما وطن پائندہ